ينگ ڊاڪٽر ايسوسيئيشن ۽ سنڌ سرڪار وفاق پاران پاڪستان ميڊيڪل ڪميشن قانون 2020 کي رد ڪري ڇڏيو آهي. ڪراچي پريس ڪلب ۾ ينگ ڊاڪٽر اڳواڻن عمر سلطان، ڊاڪٽر محبوب نوناري، ياسين عمراڻي، وارث جکراڻي ۽ فرخ سورياڻي پريس ڪانفرنس ڪندي چيو ته خانگي ميڊيڪل يونيورسٽي ۽ ڪاليج کي فيس مقرر ڪرڻ جي ڇوٽ ڏني وئي آهي. ينگ ڊاڪٽر اهڙي قانون جي مذمت ڪن ٿا ۽ هو اهڙي قانون کي رد ڪن ٿا. ملڪ جي چئني صوبن ۾ ان قانون خلاف احتجاجي مهم هلائي ويندي ۽ هاء ڪورٽ ۾ پٽيشن داخل ڪرائي ويندي. قانون جوڙڻ واري ڪاميٽي ۾ ميڊيڪل يونيورسٽي جي وائيس چانسلرن ۽ سينيئر پروفيسرن کي شامل ناهي ڪيو ويو. اگر ان ڪي اپروچ پي چلين گي تو پاڪستان ڪا هيلٿ سسٽم، پاڪستان ڪي ميڊيڪل يونيورسٽي ڪا سسٽم، پاڪستان ڪي ميڊيڪل ڪاليج ڪا سسٽم پورا ڪا پورا تباهه هو جائي گا. تو هم واء ڊي ايس اين اس پوري پي ايم سي بل ڪو ريجيڪٽ ڪرتي هين، سيمينار آرگنائز ڪرين گي اور اس پي لوگون ڪي آگاهي هماري مهم چلي گي. اسي طرح واء ڊي اي پاڪستان جس مين هم Y D A Punjab, Y D A K P K, Y D A Balochistan, Y D A اسلام آباد، واء ڊي اي آزاد جمون ڪشمير، واء ڊي اي گلگت بلتستان سي هم رابطي مين هين. 14 اڪتوبر ڪو هم ني ايڪ مظاهره پي ايم ڊي سي ڪي باهر ڀي رکها هي جس مين هم واء ڊي اي سنڌ يهان سي اپني قافلي ڪي صورت مين اس مين شريڪ هونگي. همارا جو رهي سهي هيلٿ ڪي ڪنڊيشن هي، هيلٿ ڪا جو سسٽم پاڪستان مين رهه گيا هي وو ڪس طرح ڪليپس ڪري گا ڪي اس مين ون مين شو آ جائي گا. اس مين پبلڪ سيڪٽر هاسپيٽل ڪي جو وي سي صاحبان هين ان ڪي نمائندگي نهين هي. پڇلي دفعه يي ڪها گيا ٿا ڪي همارا جو ڪاليج آف فزيشن اينڊ سرجن هي ان ڪي پريزيڊنٽ صاحب ڀي اس ڪي ممبر هونگي اس دفعه ان ڪو ڀي انڪلوڊ نهين ڪيا گيا. صحت واري صوبائي وزير عذرا پيچوهو بيان جاري ڪندي چيو آهي ته سنڌ حڪومت وفاقي سرڪار جي نئين پي ايم سي قانون جي مخالفت ڪري ٿي، قانون سان ننڍن صوبن ۾ تباهي ايندي. پي ايم ڊي سي سٺو ادارو هو، ان کي ختم ڪرڻ جي ضرورت نه هئي. وفاق گمراهه ڪندڙ پاليسيون آڻي پيو، نئين قانون تحت خانگي ادارن ۾ ڊوميسائل پاليسي ختم ٿيڻ سان پنجاب جي شاگردن کي وڌيڪ داخلائون ملڻ جو امڪان آهي. عذرا پيچوهو چيو ته نئون قانون ارڙهين ترميم جي ڀڃڪڙي آهي، ڪئميرا مين غلام مصطفيٰ رند سان گڏ Abdulkhaliq Mangi, Sindh T V news, Karachi.